مرشد شمع والا، میرا مرشد شمع والا، سوہنا مرشد شمع والا، کیا پریشانی شمع والا، میرا مرشد شمع والا، میرا مرشد شمع اصل میں آخیا بھائی، گڈی گرم ہوئی گئی، اصل اج میلاد نا دیہاڑا، خوشی نا دیہاڑا۔ آج گرم ہوسی، بسم اللہ۔ میرے بھائی جناب مرزا شہباز صاحب اور رضوان قریشی صاحب، مرزا داؤد صاحب اور مرزا نصیر صاحب، انہاں دوستاں کو کہا تھا کہ چند بول جڑے جوبلی نے تساں پیش کرو۔ تو کوشش کر رہے ہیں کہ انہاں بھرا نے چند بول جوبلی نے۔ بسم اللہ، بسم اللہ۔ بھائی در تیرا جے پانی منگے، اور ساڑے موسم میرپور بھتو شریف فرمان جناب چوہدری شاہد شیخ اور چوہدری فیصل صاحب، جنہاں نا تعلق عیسائی فیلڈ نال ہے، انہاں نی یاد اک دو بول۔ واہ کیا بات۔ چند بول، جتنے بھی ساڑے بھرا بیٹھے، سارے نی نظر میں کرنا ہے۔ میری بدل میں جناب ساجد کیانی آدم صاحب سکھن نال تعلق ہے، تشریف فرما ہے، اساں سرکار کی موسم کا بسم اللہ۔ اور ثقافت پٹھوار چینل میرے بھائی جناب فیاض مقال صاحب اور فخر جبر چوہدری اعجاز صاحب بزم پٹھوار چینل اور میرے بھائی جناب راجہ وقار صاحب پاکستان کشمیر ٹی وی، یہ پروگرام دوست آج کا لائیو چلانے، انہاں نی نظر کرنا ہے چاہتا ہوں۔ بسم اللہ جی۔ واہ دادا واہ۔ پروٹوکول، جس طرح ساڑے بھائی، چھوڑ دیو جی، نہیں، چھوڑ دیو۔ پتر، کیمرے شیمرے بچاؤ تے جو کچھ تساں نصیب آ لے جاؤ۔ ایک دو بول۔ ماڑا دل سا تھوڑی گپ شپ بھی ہے، لیکن یاور صاحب اور ساڑے بھائی آنے کو گل نہیں کرنی۔ راجہ محسن ساڑا بھرا، کوئی ایسی گل نہیں۔ بھرا ہونے نے ناطے نال میں آکھی سکنا۔ ایک ہی بولی ہے نپیا نے، جس ٹائم میں نے شروع کیتی نے مڑی تھوڑی گئی۔ ایک دو بول تساں ساتھیاں نی نظر۔ ایک دو دو بول سرکار عارف کھڑی رہی۔ کسا ہور طرز و ادائیگی تساں ساتھیاں نی نظر کرنے آں۔ کھوہ پئی سب کیتی گردی، سکہ بنیا زر دا، ہائے سکہ بنیا زر دا، او سکہ بنیا زر دا۔ سجنا باجھ محمد بخشا۔ جی دوستو، بڑی دیر تو دوستاں نے کرتا نہیں پھاڑیا ماڑا، تے پچھے گنجائش نہیں رہی، مجبور ہوئی گیا، شعر سنان لگا۔ عرض یہ ہے، محبت نال بیٹھے ہو نا، پیار نال بیٹھے ہو، تیمور وارثی، راجہ جواد اور انہاں نی پوری ٹیم نے اگر محفل سوہنی سجائی ہے، جوڑی پسند آئی ہے، اس جوڑی نے تساں کی خوش کیتا ہے، تے پھر تساں نے نعرے دا جواب پتہ لگسی کہ واقعی تساں خوش بیٹھے ہو۔ پنج نعرے پنج تنی، 1.25 لکھ، نعرہ حیدری۔ واقعی جی، واقعی چار بیٹھے ہو۔ میرے انتہائی قابل احترام جناب محترم چوہدری روہیل صاحب یو کے، چوہدری مقصود صاحب پوٹھی یو کے، چوہدری شاہد صاحب کے کے اور چوہدری فیصل صاحب، سارے دوستاں دا تعلق آزاد کشمیر نال۔ انہاں دوستاں دی خصوصی فرمائش، جتنا پنڈال ہے، پہلیاں نماشاں دی فرمائش۔ اج جس ویلے سٹیج لگا سی، اس ٹائم تو کنی کا ہن تک میں کوشش کیتی ہے ٹالنے نی۔ دل اے سی کہ مہماناں کی ٹائم دیاں۔ میرپور والے سارے دوست، چوہدری فیصل صاحب، چوہدری شاہد صاحب، چوہدری روہیل صاحب، چوہدری مقصود پوٹھی، انہاں سارے دوستاں نی مشترکہ فرمائش، سرکار نا صدقہ کیڑا کیڑا کھانا، ہتھ کھڑا کرو۔ بلے، بلے، اے ہتھ جڑا فضا چ اٹھنے نا، سرکار نی محبت ہے، یقین کرو منکراں کی بڑی تکلیف ہونی ہے۔ لہذا اساں سرکار نا صدقہ کھانے ہاں، جی کھانے ہاں، میں تے کھانا، تس بھی کھانے ہو، پھر کیا آخنے؟ کاکا لیو شیراز صاحب، اے گل آخنے میں جس نا کھاؤ اس نے، ذرا تھوڑی جی آواز اچی بولسو کیونکہ ساؤنڈ نی آواز بہت پھری پھری اچھنی۔ جس نا کھاؤ اس نے، تھوڑا اچا بولیا، جس نا کھاؤ اس نے گیت گاؤ۔ کھانے اساں سرکار نا آں، تے گیت بھی اساں کی گانے پیسن اور اساں گانے رہساں۔ جس لے اساں سرکار نے گیت گانے آں، تے پھر کچھ دوست ہے، او ناراض ہونے، بس انہاں ناراض ہونے والے کی راضی نہ کرنے، بلکہ ناراض ہونے والے کی تھوڑی جی کلی دبانے۔ ٹھیک ہے، جس تے کھمدے آں، گیت گاوندے آں۔ جس تے کھمدے آں، گیت گاوندے آں، رکھاں کیوں زبان نوں گنگ، گنگ، گنگ؟ لاواں نعرے رسالت دے گج وج کے، دل کے منکراں دے سینے مونگ، مونگ، مونگ۔ یا رسول دی یاد چڑھ کھاون، یا رسول دی یاد چڑھ کھاون۔ کل پرسوں اتنی دھنی تک داڑھی، دھنی تک داڑھی، پہ آکھن، او دسو جی، کتھے میلاد ثابت آ؟ کتھے میلاد ثابت آ؟ میں آکھیا، تکی اجے اے نہیں پتہ لگا میلاد کتھے ثابت آ۔ انڈیا والے شاعر ہندو ہوئی کے، ہندو ہوئی کے، توجہ تساں نی، چندر پرکاش نروش بجنور انڈیا وچ رہنا، او ہندو ہوئی کے میرے اور تساں نے پیارے آقا نی تعریف کرنا کس طرح؟ او آنا کہ خم جن کی فضیلت پہ دو عالم کی جبیں ہے۔ خم جن کی فضیلت پہ دو عالم کی جبیں ہے، سجدہ گاہ کونین وہ طیبہ کی زمیں ہے۔ کون آخنا؟ کون آخنا؟ ہندو آخنا۔ خم جن کی فضیلت پہ دو عالم کی جبیں ہے، سجدہ گاہ کونین وہ طیبہ کی زمیں ہے۔ دنیا کا عقیدہ اور اپنا بھی ایمان ہے، جوش ہے مدینے میں وہ کہیں اور نہیں۔ نعرہ رسالت! یا رسول اللہ۔ نعرہ رسالت! یا رسول اللہ۔ نعرہ رسالت! یا رسول اللہ۔ نعرہ حیدری! یا حیدری۔ تے او مولوی آخنے کتھا ثابت ہونا؟ جس ویلے میلاد نا مہینہ اچھنا، آہ گل سنو جی، کدے اے جھنڈیاں نے پیسے تے اے بتیاں جڑیاں، اے لائٹاں جڑیاں کرنے آں جی، اس نے کدے پیسے کسے غریب ہے کی چاہیے؟ بھائی غریب خالی اسے مہینے چ یاد اچھنا۔ اس نا مطلب ہے گل غریبی نی نہیں، گل پیٹا چ دردا نی ہے۔ تے پھر جس تے کھمدے آں، گیت گاوندے آں، رکھاں کیوں زبان نوں گنگ، گنگ مرزا جی گنگ، لاواں نعرے رسالت دے گج وج کے، دل کے منکراں دے سینے منگ، منگ، منگ۔ یا رسول دی یاد چڑ کھاون، او جاندا سب کوئی انہاں نوں سنگ، سنگ، سنگ۔ تساں پچھسو یاور جی او کیڑے؟ میرپور والے تساں کی تے پتہ ہی ہے۔ تساں پچھسو یاور جی او کیڑے؟ کوئی نہیں شک یارو، تمی جھنگ، جھنگ۔ مہربانی یار، بہت شکریہ تساں دیاں محبتاں۔ لہذا ہن بلا تاخیر مرزا نازک صاحب اور راجہ محسن صاحب، بلا تاخیر محفل کی جاری رکھیں۔ میرے بھائی راجہ نثار سجاول صاحب کی چاہت ہے۔ ایک دو بول اس نعت میں تساں کی سنانا ہے۔ راجہ علی شان صاحب گوجرانوالہ نال تعلق ہے۔ ساجد کیانی صاحب سکھر نال تعلق۔ اور چوہدری فیصل صاحب میرپور، تیمور وارثی صاحب اور ساڑے بھائی نصیر صاحب نی چاہت ہے۔ چند بول میں کوشش کرنا ہے، انتہائی محبت نال، عقیدت نال۔ اور میرے بھائی غالب حسین بھٹی، افضال مووی میکر، اڈیالہ روڈ راولپنڈی، جنہاں نا یوٹیوب چینل ہے افضال مووی نے ناں نال، جس نے بڑا جا پروگرام اپلوڈ ہوسی، انہاں نے خصوصی خط چند بول۔ ان کی آمد کی خوشیاں مناؤ، جشن میلاد گھر گھر سجاؤ۔ ان کی کی آمد کی خوشیاں مناؤ، جشن میلاد کر کر سجاؤ۔ ان کی آمد کی خوشیاں مناؤ، جشن میلاد کر کر سجاؤ۔ جن کے آنے سے رحمت ہوئی، جن کے آنے سے رحمت ہوئی ہے، ان کی راہوں پہ اکھیاں بچھاؤ۔ جن کے آنے سے رحمت ہوئی ہے، ان کی راہوں پہ اکھیاں بچھاؤ۔ بسم اللہ۔ الحمدللہ۔ مرحبا، مرحبا کی سناؤ، سب کے ہونٹوں پہ صلے مرحبا، مرحبا کی سناؤ، سب کے ہونٹوں پہ صلے۔ ٹائم 2 ہوئی گئے۔ اساں تو بعد والے ساتھی بھی سٹیج پر بیٹھے۔ دو شعر ساتھیاں نی نذر کرساں، پھر میں ساتھیاں کول اجازت کرساں، جڑے اساں تو بعد والے ساتھی ہیں۔ پھر جڑا پچھے تھوڑا ٹائم رہنا ہے، انشاءاللہ تساں دوستاں کی محظوظ کرساں۔ آواز کیتی، آکھیا۔ شعر نی چاہت میرے بھائی مرزا تیمور صاحب آل مقیم یو کے، مرزا عدیل صاحب فرانس، راجہ شاہ صاحب یو کے، اور اج نا انہاں دوستاں نا خصوصی تعاون ہے، رضوان قریشی صاحب، ملک ماجد صاحب، مرزا تیمور وارثی، راجہ عابد صاحب، دریالے خان متعلق انہاں بھراواں نی چاہت ہے۔ اور ساڑے بھائی بابر الیاس گجر آف رئیاں بورسیاں۔ انہاں دوستاں نی وی چاہت ہے تو شعر۔ سرکار فرمانے آ رہے ہیں۔ لکھنا حسرت آس دے طوفان اندر۔ ہائے حسرت آس دے اس طوفان اندر، وہ کشتی میری حیات دی پئی ڈوبے۔ آخری شعر میں ساتھیاں نی نذر کرنا، فیر میں مائیک دینا سید حسنین شاہ صاحب کی۔ بدھی تیرے خیال دی طرح قادر، ہر اک حرف چوں خون دی دھار پھٹی۔ اج نی محفل نال جڑا خصوصی تعاون ہے جناب مرزا تنویر صاحب، حال مقیم یو کے، مرزا عدیل صاحب، حال مقیم فرانس، اور راجہ شاہد صاحب، حال مقیم یو کے۔ انہاں نال چاہت ہے رضوان قریشی صاحب، ملک ماجد صاحب، مرزا تیمور وارثی صاحب، راجہ عابد صاحب اور دریالے خان۔ انہاں ساتھیاں نی چاہت اور اج نی محفل کی لائیو کوریج دینے میں جناب ثقافت پوٹھوہار چینل، فیاض بنگرال صاحب اور اس چینل نے ایڈمن ہے جڑے چوہدری عامر نصیر کلیال، حال مقیم دبئی، اور عبدالرحمان دردانہ۔ انہاں نی چاہت نال آخری شعر میں ساتھیاں نی نذر کرنا۔ آنا سجنا ایمن راگ دا پھٹیا اداس۔ خصوصی داد میرے بھائی تیمور وارثی صاحب نی ہے۔ ایک شعر حسین پر ہے کہ جدوں صدر تے چھڑے ایمن، میرے دل اندر اضطراب چھڑدا، چھڑدا میری بربادی دا داغ ایک ایک۔ چھڑدا میری بربادی دا داغ ایک ایک، میرا کرن نو خانہ خراب چھڑدا۔ جیڑا چھوڑ گیا ہے اضطراب پچھے، جیڑا چھوڑ گیا ہے اضطراب پچھے، نالے تیرا وی ذکر شباب چھڑدا۔ قادر درد درون دا کی دساں، قادر درد درون دا کی دساں، میرے شوق دی ٹھپ کتاب چھڑدا۔ ایک شعر راجہ ظفران ظفر، حال مقیم فرانس پیرس، انہاں نے لکھیا ہویا، جس طرح انہاں دوستاں نے چاہتا ہے۔ شعر انہاں نے اپنا لکھیا ہویا، اگر کوئی غلطی ہوئی تو معذرت۔ سرکار فرمانے والے ہیں۔ لکھنا آ جا اک واری روبرو سجنا، ویکھاں نال اکھاں خوبرو سجنا۔ ملدیاں میرے سنگ تینوں رقیب ویکھن، منہ کالے آ ساڈے قریب ویکھن، چل چلیے او نال رل کے۔ واپس کر دے پیار سب ویریاں دے۔ دنیا والے وی ویکھ کے تنگ آن، او جلے ویری رقیب تے تنگ آن۔ ایسا کریے اج دوویں پیار رل کے۔ اگلے مقام سرکار لکھ رہے ہیں۔ لکھدا رشید باقی ہون دی گل نہ بات رہے۔ ہائے ہائے چاند وصل چلدا او دن رات رہے۔ ساڈے دلوں اپنے پیار اترے، ایسا دیوانہ جس دا خمار اترے، آیا پیر دا کریے اقرار رل کے۔ شکایتاں سب مک جان۔ ہائے ویر ساڈیاں، ویر ساڈیاں قدماں وچ جھک جان۔ رہندی دنیا تے رہوے گا نشانی ساڈی، اے ظفر رہوے گی باقی نشانی ساڈی۔ او رہیے کٹھیاں بس دن دو چار مر کے۔ جی دوستو، راجہ نازک صاحب اور مرزا نازک صاحب اور راجہ محسن صاحب بڑی سوہنی محفل سنائی ہے۔ دو نوجوان شیر خوان، اے اپنا رنگ جماسن، سید حسنین شاہ آفتاب اور ملک تبریز ساز اتھے ہی رہسن اور اے اپنے انداز وچ تساں کی محفل سناسن۔ انشاءاللہ مزہ برقرار رہسی۔ وجہ تو میرے پیارے آقا کریم نے آپے فرمایا، میں تو اس وقت بھی نبی تھا جب آدم مٹی اور گارے کے مراحل میں تھا۔ جس لے آدم نی مٹی گنن ہونی سی پئی، حضور فرمانے، میں اس لے تھیا بھی ساں تے نبی ساں۔ خالی موجود نہ ساں، میں اس وقت موجود بھی ساں تے میں نبی بھی ساں۔ اسا ماریو سرکار نے فرمایا، بندے بہت کچھ جاننے کی کوشش کرنے، مگر میں سمجھنا کچھ بھی نہیں جاننے۔ کیوں؟ سرکار نے خود فرمایا، سرکار نے خود فرمایا، میری حقیقت کو ماسوائے میرے رب کے کوئی بھی نہیں جان سکتا۔ میری حقیقت کو ماسوائے میرے رب کے کوئی بھی نہیں جان سکتا۔ اساں اپنیاں جھمیلیاں چ پے رہنے آں، اپنے ناپ تول کرنے رہنے آں۔ ان عقل کے اندھوں کو الٹا نظر آتا ہے، ان عقل کے اندھوں کو الٹا نظر آتا ہے۔ سچ بات تو یہ ہے، سرکار تو بغیر نہ اتھے کوئی گل بننی ہے، نہ کیا نجات ہونی ہے۔ تے پھر گل کرن دا مقصد یہ ہے، دوسری محفل وچ بھی گل کیتی ہے، اتھا بھی ضرور گل کرساں۔ اج نا جڑا دیہاڑا ہونا ہے، شہر، بازار، گھر، گلیاں سجائیاں جانیاں، ساڑیاں دھیاں بھیناں، ماواں، او نکلنیاں۔ مگر میں ہتھ بنی تے گل آکھساں، کوشش کرو اج نے دیہاڑے پر نہ نکلن، اور اگر نکلن بھی تو مکمل پردہ داری نے اندر، اور گلیاں نے اندر، بازاراں نے اندر جڑے نوجوان ہیں، میں انہاں اپنی اکھیاں نال تکیا ہلڑ بازی کرنے والا۔ قسم ہے، انہاں کی کوئی پتہ نہیں اج میلاد آ، انہاں کی ککھ پتہ نہیں اج دیہاڑا کیا۔ سیٹیاں مار رہیاں، ہاں، ہو، یہ، وہ۔ اس نا مطلب ہے، جے رب نی رحمت قریب ہے نا، تے پھر رب نا عذاب بھی نیڑا ہی ہے۔ جے اگر ساڑے کرتوت نہ بدلے، ساڑے دلاں نے اندر تبدیلی نہ آئی، سوچ نہ بدلی، اساں دوئے نی بھینوں کی، دوئے نی دھی کی، دوئے نی ماں کی ماں نہ سمجھیا، دھی نہ سمجھیا، بھین نہ سمجھیا، پھر میلاد منانے نا مطلب ختم ہوئی گیا۔ پھر میلاد خالی جھنڈیاں تک رہ گیا، خالی بتیاں تک رہ گیا۔ دلاں نے اندر میں ایک اور بھی گل کرساں، بڑا بڑا میلاد منانے آں، بڑے پیسے لانے آں، سکے بھراؤ کی کوئی نہ بلانے۔ سکے بھراؤ کی عیدی پر بھی نہ ملنے۔ سٹیجا پر ہوئی سکنا ماں نی شان اچ پڑھی ہے پے شعر، 6، 6 سال عیدی پر بھی کدے نہ ملے۔ کیا گل ہے جی؟ وہ بڑا ذرا آکڑا جیا جی، تے میں بس اس بارے اس کی نہ بلانا۔ یہ ساڑا کردار ہے۔ ایک ہی گل، معاف کرنا سکھو، زندگی آسان ہوئی جاسی۔ با خدا، معاف کرنا سکھو، زندگی آسان ہوئی جاسی۔ سرکار نے جدوں فتح مکہ ہوئی نا، بہت سارے قیدی آئے۔ اس بچے کی ذرا چپ کرو۔ بہت سارے قیدی آئے نا، توجہ، توجہ۔ ایک عورت او بھی آ گئی، او بھی آ گئی جس نے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نا کلیجہ کڈی کے کھادا سا، جس نا ناں سی ہندا۔ اس تو بعد وہ آپ مسلمان بھی ہوئی گئیاں، صحابی رسول بھی کہلائیاں۔ تے پھر میرے اور تساں نے پیارے آقا کریم نے یہ گل نہیں آکھی، میں اس کی معافی نہ دینا، انہاں ماڑے چاچے نا کلیجہ کڈی کے کھادا۔ آپ نے فرمایا، میں رحمت للعالمین ہاں، میرے کول سارے واسطے معافی ہے، جس جس جو جو کیتا میں معاف کیتا۔ ایک اگر تساں فلسفہ اپنائی کنو، زندگی آسان ہوئی جانی ہے۔ سرکار نی آمد نیاں گھڑیاں نزدیک ہی آ۔ محبت نال، پیار نال، اگلے سال کیا پتہ کون ہوسی، کون نہ ہوسی۔ میلاد تے سرکار نا ہونا رہسی، مگر اج اساں اپنی حاضری پیش کرنی ہے۔ کوئی زبان خاموش نہ رہے۔ محبت نال سرکار کی مرحبا آخنا ہے، صرف چند سیکنڈ، پھر اس تو بعد میں دوستاں کی مائک دیساں۔ بس اپنی محبت نال، میری وجہ تو نہیں، زورے نال بھی نہیں، بس تساں تصور اچ، اے ذہن اچ رکھو کہ آقا کریم نی آمد ہو رہی۔ آقا کریم نی اس دنیا پر آمد ہو رہی اور پوری کائنات نے مورخ لکھنے، پوری کائنات نے مورخ۔ یاد رکھیا، جیڑا موسم پاکستان وچ اج ہے، اے فرانس وچ نہیں۔ ہر ملک ہے، ہر علاقے چ موسم تبدیل ہونا، لیکن جس ٹائم آقا کریم نی آمد ہوئی اس دنیا پر، پوری دنیا نے اندر، پوری دنیا نے اندر ہر لکھنے والے لکھیا ہے، تاریخ داناں لکھیا ہے، پوری دنیا نے اندر بہار آ گئی، پوری دنیا نے اندر بہار آ گئی۔ اور اس سال وچ ہر حاملہ عورت کی رب تعالیٰ نے اپنے نبی کریم پیارے محبوب نے صدقے نال کسے ماں کی بھی بیٹی نہیں دتی، بلکہ بیٹے ہی عطا کیتے۔ اس وجہ تو کوئی عورت اے نہ آکھے کہ میکی بیٹا نہیں ملیا۔ اے فطری بات ہے، انبیاء نے بھی اولاد نرینہ نی خواہش کیتی ہے، بری بات نہیں ہے، خواہش رکھنی کوئی بری بات نہیں، مگر دھیاں اپنی جگہ قابل احترام ہیں۔ دھیاں اساں کی بہت سارا شعور دتا، آقا کریم ہی دسیا دھی کیا ہونی، ورنہ اس ٹائم دھیاں کی زندہ گاڑیا جانا سی، زندہ ماریا جانا سی۔ سو مختصر محبت نال نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، سرکار کی آمد، سرکار کی آمد، سرکار کی آمد، ملٹھار کی آمد، ملٹھار کی آمد، مکی کی آمد، مکی کی آمد۔ ذرا پیار سے بولو، مدنی کی آمد، سرکار کی آمد۔ ذرا جھوم کے بولو، ذرا جھوم کے بولو، ذرا جھوم کے بولو، لب چوم کے بولو، لب چوم کے بولو، ذرا پیار سے بولو، ذرا پیار سے بولو، ذرا زور سے بولو، ذرا زور سے بولو، ذرا پیار سے بولو۔ سرکار کی آمد، سرکار کی آمد، سرکار کی آمد۔ بہت شکریہ، بڑی نوازش۔ جنہاں جنہاں دوستاں سرکار نی آمد وچ مرحبا بولیا ہے، میری یہ دعا ہے ہر او دوست سرکار مدینہ نے گنبد خضرا نی زیارت کرے۔